جیڑھے دوست آہدن کہ غفار بغلانی کہیں کوں ٹائم نہیں ݙیندا، غفار بغلانی کہیں کوں ملدا نہیں۔ مرکا میں ساکوں ایویں نشہ تھی ڳئے سلیم بھرا، جتنے تک دوستیں کوں ملوں نہ، خاص کر یوٹیوبریں نال دل آہدے یار ملیے ونڄوں انہیں کوں جتھاں ہی ہوون۔ ہݨ تساں ݙٹھے، میں جوں ہی چوک دے اتے کھڑاں، پہلے پہلے دید تہاݙے تھئی ہے۔ بالکل۔ اور میں کہیں بندے کوں ملیا ہی کائنی۔ میں کہ دوستو، اے میرا ٹھیا ہے، میری دکان ہے پل 13 تے، میں اتھاں ٻیٹھا رہ وینداں۔ تے غفار بغلانی چوٹی بالا کنے، یعنی انہیں تقریباً ڈیلی انہیں دا معمول ہوندے یا ݙوجھے تریجھے انہیں دا حلقہ احباب ہے نا، جیڑھا ٹک ٹاکر تھی ڳئے، یوٹیوبر تھی ڳئے، سوشل میڈیا دے جتنا ایکٹیوسٹ ہن، او یعنی ملݨ دے کیتے، اپݨے کم کار دے کیتے چوٹی کوٹ چھٹہ انہیں ونڄݨا ہوندے۔ تے میکوں پتہ وی نہیں ہوندا، لیکن انہیں دی شفقت ݙیکھو، انہیں دی محبت ݙیکھو، انہیں دا وݙا پن ݙیکھو کہ میں ٻیٹھا ہوندا، میکوں پتہ نہیں ہوندا، میݙے کنے آ ویندا۔ اے ٻی ڳالھ ہے، میں ہجھ کریندا، میں محبت کریندا، میں آہداں غفار بھائی چلے آؤ، میݙے کنے چاہ پیتی ڳئے کرو۔ لیکن ایں بندے دی عظمت ݙیکھو، ایں بندے دی عظمت ݙیکھو، محبت ݙیکھو کہ ہر چھوٹے وݙے نال محبت دے نال پیش آندے، محبت دے نال ملدے۔ غفار بھائی کمال مہربانی۔ یار ہن اے محبتاں، سادوں محبتاں ونڈو جتنا دل خوش تھی پوندے، کوئی سڄݨ آ ونڄے یار، دل چھوٹا نہ کیتا کرو۔ کہیں دوست کنے اگر دل آہدا پیا ہووے تو اوں کنے ٹائم منگ گھدا۔ اور غفار بھائی او انسان ہے کہ جیڑھا میرے خیال دے وچ چٹکے تے ٻہو ٻہے تھیندے، چھاں تے ٻہو ٻہے تھیندے۔ غفار بھائی ایویں ہے نا؟ ایویں ہے یار، ہیں زمین ہے ونڄݨے، کیا مغروریت کیدی کرݨی ہے۔ اچھا، جیڑھے لوگ ول کردار کشی کریندن، ݙو دوستاں کوں کٹھے ݙیکھ کے، ݙو بھراواں کوں کٹھے ݙیکھ کے، یا کہیں دے فیم کوں ݙیکھ کے، حلقہ احباب ݙیکھ کے ݙیہدن کہ یار اے بندہ ہݨ مقبول تھی ڳئے، اوندی کردار کشی کیتی، ایں نہ کیتا کرو یار، کہیں دے بارے غلط ڳالھیں نہ کیتا کرو، کہیں دے بارے غلط کمنٹ we نہ کیتے کرو۔ اور میرے خیال دے وچ ہک بندے دا ہک ہوندے اپݨا چہرہ، ݙوجھا ہوندے اوندا سوشل ورک، سوشل کم۔ غفار بھائی سارا انسان دے بھائی، سلیم بھائی، ݙو چہرے ہوندن، ہک جیڑھا ٻاہروں لوکیں واسطے ہوندے، ٻیا اندروں ہوندے۔ لیکن الحمدللہ ساݙا او ہکو چہرہ ہے جیڑھا ٻاہروں ہے، اندروں کشے کائنی۔ لوک جیڑھے سر تہاکوں کمنٹ کیتے پئے ہوندن یا واٹس ایپ کیتے پئے ہوندن، یار توں ساݙا ماݨ ہیویں، توں لوکیں دیاں ڳالھیں نہ ہیو کیتیاں کر۔ میکوں تاں اتنا تک وی پڑھدن توں بلوچ ہی کائنویں، میں جیڑھے آہدن توں بلوچ کائنویں، میں کہیا او تساں ہی DNA test کرواؤ، میں ہی کروینداں، پتہ لڳ ویسی۔ اللہ رحم کرے، ایسی کوئی ڳالھ کائنی۔ بہرحال غفار بھائی دی مہربانی ہے یار، میکوں پتہ وی نہیں ہوندا۔ اے میں ایویں سمجھو کہ ہک جیویں نرسری دا پودا ہوندے، یوٹیوب دی فیلڈ وچ میری او حیثیت ہے، اے حقیقت ہے، جیویں نرسری دا پودا ہوندے۔ غفار بھائی دی عظمت ہے کہ غفار بھائی جیڑھا تاں اے سپیشل آندے ہوئے ٹائم ݙیندن، ملدن، انہاں دی مہربانی ہے۔ یار دل خوش تھی پوندے، یقین کرو دل خوش تھی پوندے۔ ہک کہیں ݙیہاڑ کوئی چنڳا سنگتی مل ونڄے نا، او ݙیہاڑ ساری ڈپریشن، ساری تھکاوٹ دور تھی ویندی ہے۔ انہاں دی کمال مہربانی۔ اتے ساݙا یار بھرا ہے، ایندی عزت قدر کریسو تے ہم ساݙی کریسو۔ غفار بھائی بہت شکریہ، اللہ تعالیٰ کمال محبتاں، اللہ تہاکوں سلامت رکھے۔ جیڑھے دوست میکوں ڄاݨدے پئے ہو، چینل کوں ضرور سبسکرائب کریسو، نال کمنٹ وی کریسو، ہر ویڈیو بھرا دی ݙیکھسو یار۔ محبتاں تہاݙے کنے کیا اساں سال دے داݨے منگݨ آندے سے یا مونگری چا آیوں ویلی ساڳ لتھے پن ساکوں ݙیو، کائے نہ، اے ویڈیو ساݙیاں ݙٹھیاں کرو، ساݙے سال دے داݨے ہن گودا۔ دوستو، ساݙی اے محبت ہوندی ہے، ساݙی محنت ہوندی ہے، ساکوں جیویں ݙا آندے، باقی کمی بیشی غفار بھائی کنے پچھ گھندوں ودا، اے کیویں کروں، ویڈیو کیویں بݨاؤں، اپلوڈ کیویں کروں، تھمب نیل کیویں بݨاؤں۔ باقی جتھاں ٻݙدے پئے ہوندوں، اے بھرا ساݙا ہتھ پکڑ گھندے، ساݙا ماݨ ہے۔ اے جے تک ساݙے یار وسیب دا کوئی یوٹیوبر ہووے، میݙا بھرا ہے، میں اوندی عزت کرینداں، او اوندی مرضی ہے، لیکن میݙے کنے جیڑھا دوست آ ویندے، میں کوشش کرینداں کہ میݙے کنے جتنا تھی سڳے میں اوندے نال کراں۔ غفار بھائی دی مہربانی ہے، اڄ اے اپݨے کم نال ویندے پئے ہن، میکوں پتہ وی کائنا ہا وی سامݨے آ ڳئن، بڑی خوشی تھئی ہے، چاہ پیتے نے تے اے اپݨا ہݨ کم تے ویندے پئے ہن۔ میݙا دل آہدا پیا کہ جیڑھے لوک تساں ایویں نیگیٹیوٹی پھیلیندو نا، غلط ڳالھیں کریندو، یا تساں آہدو کہ غفار بغلانی کہیں کوں ملدا نہیں تے یہ ہے وہ ہے، غفار بغلانی اے کٹھے کھڑے۔ یار او کیوں آہدن نا، او صرف اپݨے ویوز دے چکر وچ آہدن بھئی ایں وی قسم دی اساں ویڈیو بݨیسوں لوک ݙیکھسی، لیکن تساں میݙے نال رابطہ کر کے ݙیکھو، میݙی جاہ تے آؤ، میں نہ ملاں، عزت نہ کراں، ٹھیک ہے غریب ہووݨ جرم کائنی، دال پاݨی ساڳ جیڑھا چاہندے ادھے ہوسن، بقایا اونویں محبتاں ونڈیندوں۔ یار دل وݙا ہووے، میݙے خیال وچ سب توں زیادہ اوہا چیز معنی رکھدی ہے۔ باقی جیڑھے لوگ شو آف کرن یا جیڑھے لوگ پیسے دے یار ہوندن، او کہیں دے یار نہیں ہوندے، نہ ساکوں انہاں دی ضرورت ہے۔ تے باقی ساݙا بھرا ہے، ساݙا ماݨ ہے، تے ساکوں ضرور ہجھ ہوندی ہے، امید ہوندی ہے۔ غفار بھائی دی مہربانی جو انہیں وقت ݙتا۔ غفار بھائی بہت شکریہ، مہربانی دوستو۔